بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙیہاڑ ہے، اڄ 24 تاریخ ہے رجب المرجب دی، 14 تاریخ ہے جنوری دی تے 3 تاریخ ہے ماہمہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک افسوسناک واقعے دا ذکر کریسوں کہ ہک شادی والا گھر، اوندے وچوں اٹھ میتاں چوین۔ پہلو اے ڈسکس کرݨے کہ اساکوں ہمہ وقت تیار رہݨا چاہیدا ہے۔ کیڑھے ویلے ساݙا آخری لمحہ تھی ونڄے، اساݙی تیاری کیا ہوندی ہے ایں سلسلے دے وچ، اور کیا کیا حادثات رونما تھی ویندن جیڑھے اساݙے وہم و گمان وچ نہیں ہوندے۔ ایندے اتے ڈسکس کرینداں۔ میں پہلے اے ݙسا ݙیواں کہ موسم جیڑھا ہے اڄ کلیئر ہا، الحمدللہ دھپ شپ نکلی کھڑی ہے، ٹھیک ہے۔ اوندے بعد میں ہک اپڈیٹ ݙتی ڄلاں تہاکوں کہ اساݙے علاقے ایں وسیب دے وچ شاہ جمالی گھرانہ جیڑھا ہے نا، انہاں نال لوگ بڑی عقیدت و احترام کریندن۔ خواجہ غلام یاسین شاہ جمالی صاحب ہوون، انہاں دا ہک ٻہوں وݙا ناں ہا، بہت کامل بزرگ ہن، پہنچے ہوئے بزرگ ہن۔ سندیلہ شریف انہاں دی مطلب ہے رہائش گاہ ہے۔ ٻئے انہاں دے فرزند ہن خواجہ عبدالحئی صاحب، اللہ انہاں کوں جنت جاہ ݙیوے۔ او وی بہت اچھے انسان ہن، بہت کامل بزرگ ہن۔ انہاں دے ہک بھائی ہن خواجہ تاج رسول شاہ جمالی صاحب، جنہاں کوں تساں ݙٹھا ہوسی، او وائرل وی ہن، کوئی دریا شریا دا پاݨی رکیندے ودے ہن تے ایویں مجذوب جیہاں بزرگ ہے۔ اصل دے وچ مجذوب جذب دی کیفیت ہے رہندن خواجہ تاج رسول شاہ جمالی صاحب۔ لوگ بے پناہ عقیدت و احترام کریندن انہاں دے نال۔ انتہائی سادہ آدمی۔ اچھا، او انہاں دی طبیعت خراب ہے، انہاں کوں مسئلہ ہا، گردے دا کوئی عارضہ انہاں کوں لاحق ہے، تکلیف دے وچ ہن۔ انہاں دا دوا علاج کرواوݨ ویندن، او آہدے میں ٹھیک ہاں، بس تھوڑی دیر دے بعد ہسپتال اٹھی کریں ٹر پوندے۔ ہݨ ٻال ہی نہیں، عقیدت و احترام والا رشتہ ہی ہے لوگیں دا، زبردستی کوئی نہیں کر سڳدا۔ اتھوں جو اوسن سدھا آ کے گھر، میں بابا ٹھیک ہاں، میں کجھ کائنی، میں ٹھیک ہاں۔ ہݨ میݙے علم وچ ہے کہ بے شمار مرید ہن جیڑھے انہاں کوں گردے ݙیوݨ چاہندن۔ ٹرانسپلانٹ ہی اساں کرویندوں، گردہ وی اساں ݙیندوں۔ لیکن خواجہ صاحب منن تاں، او آہدن میں بیمار ہی کائنی، میں ٹھیک ہاں۔ جیڑھی ݙکھ ہے، تکلیف ہے، او بھڳیندے پن۔ تے تساں دعا کریسو۔ ٻہوں سارے لوگ ٹرولنگ کریندے پن کہ سئیں ساری مخلوق کوں دعائیں ݙیندا ہا، اڄ اپݨے واسطے دعائیں منگویندا پئے۔ یار، دعا منگݨ دے وچ کوئی حرج کائنی۔ تساں کہیں کوں اگر دعا ݙیسو چا تاں تہاݙا کیا ویسی؟ قبول کرݨ والا تاں اللہ ہے نا۔ تساں میں کنے نہیں منگݨا، کہیں ٻئے نہیں منگݨا، اللہ کنے منگݨے وے۔ دعا کہیں دے واسطے ہی ہووے، کیتی چا کرو، ایندے وچ کوئی عیب کائنی، کوئی مسئلہ کائنی۔ ہݨ ڄلدوں ویڈیو دی اوں ڳالھ دے پاسے، تساں تھوڑا جیہا اے پیکج ݙیکھ گھنو۔ اے اوں گھر دے لوگیں دی دھاڑ پٹاڑ ہے، جیڑھے گھر دے وچ شادی ہے۔ اسلام آباد دا واقعہ بیسیکلی۔ اے کوئی سی ڈی اے دے وچ ملازم ہے آدمی، انہاں دی برات ڳئی اسلام آباد کنوں گجرات، اتھوں شادی کیتی انہیں، برات ولا ول آئی ہے کوئی 10، 11، 12 وڄے رات دے، تے ایویں سمدیں سمدیں مطلب 1، 1:30 وڄ ڳئے۔ ہر کوئی تھکا ترٹا اپݨا ونڄ کریں سم تھین۔ اوں گھر دے وچ جیڑھی گیس ہے نا، اوندی شاید لیکیج ہئی۔ جیڑھے ویلے تک او گیس استعمال تھیندی رہ ڳئی ہے، تھیندی رہ ڳئی ہے، شاید گیس دی لوڈ شیڈنگ تھئی ہے، ڳئی ہے، گیس بند تھئی ہے، ہر کوئی ستا پیا ہا۔ ولا جو گیس آئی ہے، او چلی ہے پئی۔ گیس دے بیشتر دھماکے تھی چکے ہن، انتہائی خطرناک ہوندن، کیونکہ کمرے دے وچ، مکان دے وچ گیس بھریج ویندی ہے۔ بس کہیں ماچس چلائی، تھوڑا جیہاں سپارک کوئی تھیوے، بم دی طرح جیڑھا ہے نا، او کمرہ پورا اݙ ویندا ہے۔ ایہو کجھ تھئے انہیں دے نال۔ شودے ستے پئے ہن، تھکے ترٹے۔ سویرے انہیں دا ولیمہ تھیوݨا ہا۔ رشتہ دار ہی ٻہوں سارے گھریں چ آئے ہوئے ہن۔ ہݨ ایں دھماکے دے وچ گھوٹ، کنوار، گھوٹ دی اماں، گھوٹ دی چاچی، ٻئے کوئی نال آلے گھر دے وچ جو ملبہ ڈھٹھے، اتھیں ݙو سکے بھرا شودے لقمہ اجل بݨ ڳن۔ مجموعی طور دے اتے اٹھ آدمی جیڑھے ہن جان دی بازی ہر ڳن۔ چار گھریں دا ستیاناس تھیا ڳئے، ݙیکھݨ دے نہیں، چھتوں اݙیاں ڳن انہاں دیاں۔ اللہ تعالیٰ دی ذات معاف کرے، اے کوئی ہائی مسیحی خاندان۔ ہݨ میں جیویں ݙسیا نا، اساں ایندے ایں پہلو دے اتے ڳالھ کریسوں کہ اساݙے بعض اوقات من چت اچ نہیں ہوندا، وہم و گمان اچ نہیں ہوندا، ایہو جہاں حادثہ رونما تھی ویندا ہے۔ اساں سوچا کائنی ہوندا۔ او لمحات جیڑھے ہوندن خوشی دے، انہیں لمحات دے وچ کوئی غلط ڳالھ سوچݨ کوئی لوگ معیوب سمجھیندن، اور خوشی جیڑھے ویلے ذہن دماغ وچ آئی کھڑی ہووے، اوں ویلے کوئی نیگیٹو ڳالھ، کوئی منفی ڳالھ، کوئی ݙکھ آلی، کوئی ارمان آلی ڳالھ جیڑھی ہے، اوندی جاہ ہی نہیں بݨدی پئی ہوندی دماغ وچ۔ خوشی ہئی، ماحول ہا، سارا کجھ ہا، پلاننگ ہوسی، سویرے اٹھی کریں ولیمے دے وچ اے چیز کرݨی ہے، ولیمے دے وچ او چیز کرݨی ہے، گھوٹ فلانا جوڑا پیسی، کنوار فلانا جوڑا پیسی، اے بھی رسم کریسوں، او بھی رسم کریسوں، پتہ نہیں کیا کیا۔ سارا سب کجھ دھرے دا دھرا رہ ڳئے۔ او لوگ جنہیں ولیمے دا انتظام کرݨا ہا، جنہیں خوشی مناوݨی ہئی، سارا کجھ کرݨا ہا، تھوڑی دیر دے بعد تݙے دے اتے ٻیٹھے ہن تھئے۔ 7 وڄ کے کجھ منٹ دے اتے سویرے دھماکہ تھئے۔ پولیس دیاں، انتظامیہ دیاں دوڑاں لڳ ڳئن، اللہ ڄاݨے کیا تھی ڳئے۔ دارالحکومت اسلام آباد، کوئی دہشت گردی نہ تھی ڳئی ہوسی۔ دھماکہ اتنا شدید ہا کہ پریں پریں تئیں سݨیا ڳئے۔ خیر، اے بعد پتہ لڳے جو گیس لیکیج دی وجہ ہوئے دھماکہ تھئے تے 12 آدمی ایندے وچ حالی تک زخمی ہن۔ اللہ ڄاݨے انہاں دا کیا بݨے۔ میں تہاکوں ایں موقع دے اتے ہک واقعہ سݨوائی ونڄاں۔ ساݙے اپݨے علاقے دا واقعہ، ہک میݙی عمر دا بندہ ہارٹ اٹیک دے باعث فوت تھئے۔ رات اوندا ہک دوست میݙے کٹھے ٻیٹھا، دوست نہ، کلاس فیلو۔ اوں آکھیا، اساں فلاں ہوٹل دے اتے ٻیٹھے رہ ڳیوں، اتھاں چائے پیتی سے۔ او ہݨ کلاس فیلو پیا ݙسیندے کہ او میکوں ݙسیندا پئے، مر ونڄݨ والا، یعنی کہ یار، کوئی پتہ کائے نہیں زندگی دا، کیڑھے ویلے مک ونڄے، کتھاں موت آ ونڄے۔ یار، آ توں میں رل مل کریں توبہ کروں۔ ہݨ او دوست ݙسیندا پیا کہ میں کھل کریں تے مذاق دے وچ آہدا پیا کہ توں اساں کنے توبہ کروا کھڑسیں، بھلا توں حالی نینگر ودی تھیا، توں ولا چساں چساں زندگی دیاں۔ مطلب، ہک ڳالھ ہئی ایویں مذاق دے طور دے اتے۔ ہاں جی، او سنجیدہ تھی کے نہیں پیا آہدے، میݙا تاں کہیں ویلے سݨ گھنسو۔ خیر، او ڳالھ اوں ویلے آئی ونڄائی تھی ڳئی ہے۔ ناشتے دے ٹائم اے چاہ پئے پیندے ہن، اے ڳالھ پئی تھیندی ہئی۔ 11:30 وڄے اطلاع آئی ہے کہ او ہارٹ اٹیک دے باعث بندہ فوت تھی ڳئے۔ کجھ کائنا، ٹردا پھردا، ڈاکٹر کنے ڳئے کہ میکوں تھوڑا جیہا اتھیں سینے دے وچ تکلیف پئی تھیندی ہے۔ ڈاکٹر تسلی ݙتی ہے، کوئی معدے وغیرہ گیس the trouble ہوسی، کوئی مسئلہ ہوسی۔ اونکوں آکھیسی، ݙے میکوں کوئی دوائی جیڑھی ݙینی۔ او دوائی چاوݨ ڳئے ڈاکٹر، اے شودا ایویں اٹھی کریں ٹردا کھڑا ہا نا، لمبے لمبے ساہ ہی گھندا کھڑا ہا تے ٹردا ہی کھڑا ہا، بھلی واک کراں کھڑا جے تائیں او ٹیکہ یا گولی چا تے اندے۔ اتھائیں یکدم ڈھٹھے، روح پرواز کر ڳیا۔ اساں وݙی آکڑ ٻدھی ودے رہندوں، وݙی پھوت ٻدھی ودے رہندوں، لوکیں کوں تنگ کیتی ودے رہندوں، لوکیں دے حق ماری ودے رہندوں۔ اساݙے مائنڈ اچ پلاننگز ہوندین، اساں اڳلے سال اے کرݨے، 5 سال بعد ایں کریسوں، 10 سال بعد ایں کریسوں، سویرے اٹھی کریں فلانے پاسے ونڄݨے، سویرے اٹھی تے او بھی شادی بھگتاوݨی ہے، فلانے دی خیرات ہے، فلانے دی قل خوانی ہے۔ لیکن واللہ بخدا کوئی پتہ کائنی ہوندا سویرے اساں اٹھسوں وی سہی جیندے یا نہ اٹھسوں۔ اللہ تبارک و تعالیٰ کوں کوئی ضرورت کائنی کہ او کہیں کوں ولیمے والے ݙینہوار جنازے چواوے۔ اے سارا کجھ تھیندے، گزردے، تہاݙے ساݙے علم اچ اندے، تاکہ اساں بندے دے پتر بݨ ونڄوں۔ لیکن اساں انہیں چیزیں کوں سݨدوں، ہک خبر دے طور دے اتے گھندوں، ہوں ویلے ذرا ہک ہائے ہائے کریندوں، اوندے بعد ولا جیڑھے ساݙے کرتوت ہوندن، او اونویں دے اونویں جاری تھی ویندن۔ اللہ تعالیٰ اساکوں موت دی تیاری دی توفیق ݙیوے، اساکوں اچھا انسان بݨݨ دی توفیق ݙیوے۔ ایسا اچھا کہ مر جو ونڄوں، چار بندے ہنجوں وہاوݨ والے ہوون۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوش ہوو، وسدے رہو، اپݨا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔